یار، پدا تو اتکے شکور۔ ناکو جان، یک ماہی، خدای قسم تو یک ماہی دیگہ من فرصت بدے من لوگا۔ ترا 2 ماہ ما فرصت داتا، زنا آخ شر نہ، 2 ماہ۔ 2 ماہ گواست شتا، من در بدر چابر در بدر لوگاں 2 ماہ ہر لوگا ایرا گوشی لوگ نے لوگا دے سوئی تجارے لوگا دے شبانہ منا کئے لوگ نہ، ما کارگری مردمی ہوں۔ تو زانے چے کنے؟ بیا ترا ادارہ برگے ما رئیس بنائینا، چونے گڑا؟ گڑا من چے بکنا تو کاریگر مردم، منا لوگ لازم آ گوں۔ تو ہچ مکن، مسئلہ کرایہ ہے۔ مسئلہ کرایہ پولے نے۔ تو مسئلہ غلط کہ ہر کس گوشی مسئلہ پولے نے، دقیق مسئلہ پولے کہ ما یک روچی دیر نکتگ تی کرایہ دے گا، در پدر بوتگ، ما وتی خدا زان لوگ وعدہ غذائی دو وعدہ کتگا کہ تی کرایہ دات بکنو۔ تی کرایہ منا رستگا، من زانے تی کرایہ رستگا۔ خدا زان بردا، خدا شاہد منی لوگا پتوڑی من موکت پر دے گو، یہ کاندداری ابری من موکت پر دے گو۔ دل من وتی لوگ زندگی کنو، یک ماہ دیگہ من فرصت دے۔ شکور۔ فرصت مرصت نے، ہرچ نمونہ کرے منی لوگانا چہ درا دگہ، بس من دگہ نزاناں گوں۔ ترا لوگا، تی چوکا لوگا، تو چیا منا حیران سیران کن؟ بچارے منی ریشاں، بچار ہر روز ما بیایں تی درے دپا من تو ناکو جان، ایشا یاد کن، پر ریش نہیں، پر ریشگیں۔ تو مرچی منا حیران سیران کنے، یکی در کے ترا حیران سیران کن۔ واشی گر ما شتو۔ ارے شکور، او شکور، در انگو۔ ہاں، بیا دا، بیا۔ ما وہ زان، ما زان، آخر دست درد، دست درد۔ تو چے کنے؟ تو برو لوگاں علی کاں گوں، تو مکت پر مدے وتارا۔ دو دانک پتو ما یارتا بیمارستان چے۔ آئیں دوئینانا ترا دیاں گوں نوکے لوگا برو۔ شرے ہوتی۔ شرے؟ برو بابا، برو۔ اللہ ترا خوش بکن۔ برو جا، برو۔ ارے برو، برو۔ چقدر زنده ایم که زیر دست و پا هنوز برده ایم، که توی خونمونم آواره ایم. لعنت به زندگی تلخ.